عزیزای دلم سلام، خوبین؟ جان شیم جوره؟ بخیرین؟ امیدوارم که جور باشین، صحتمند باشین، کنار فامیل مهربان خو ده هر جای دنیا که استین. دوستای ناز نوربندم، خوش آمدین ده یک ویدیو نویم. دوستای نازم، تا آخر ویدیو قد از ما باشین که مو کجا موری، چی کار. عزیزای دل، صبا بابی فرشته جان از یا موره، دیگه مویم چشتم ده ده برو. دیگه ده امید نانی، تا بال نان نورده. سعدیه جانم قنجغیز مویا، یک آبیم سعدیه فرشته از یایا. بابی فرشته جانم کم جان شی جور نیه. هم گیٹی، هم ناجوری. هم او نه، خدا شکر جور نی، یقین نداره. از موم نان آمد که جای بیخی چیم خالی. اینمی امروزم دیگه قد سعدیه جان، قد بابی فرشته جان اینجا بگردی، انجوای کنی. از او پس دیگه پناه ازیام ده خدا، از موم ده خدا. جای بیخی چیم خالی عزیزای دل. موم رایی شده خانه موری دیگه. نان خوردی، رایی شده بوری دیگه قنجغی. سعدیه جان، بابی فرشته جان. مو از هوتل آمدی، فرشته رفته بلده باجی خو کش که باجیش بخوره. ایزه لاره، یعنی گلاب جامن را قنجغه خطایی ورده. دیگه بیخی اینی ششته، اینی استه چنگ برو ده اعجاز، اینی شسته شاکر سین. بابی فرشته هم کور شنم کور درد امروز کمک. دیگه یعنی ایش اجازه فامیلی دره و دوش اجازه فامیلی ندره. سعدیه جان، اینمی امروز آخری روز شی ده پاکستان، چیز گفتنی دره؟ دل تو درد دره ندره؟ ما که از دیستی دیونگی، از بس که دلم درد دره، خندم بخی بور شده. هر کس خوارونیم ده پاکستان کم ده پس که موره، یعنی امروز از دل سعدیه میا که صبا اینه موره از آبی خو، از فامیل خو، خدا یک جان جوری بیده. شکر دمو ملگا ایندم شیم راسه، قد شیم راسه، اولادهای شیم را خدا جانی جور بیده، مرتکه تر جانی جور بیده. شکر هزار بار. اون مترس که یک دیدار خریدار بلده شیم دور است. از راه خو آمدیم اینجا، آقای گل چای پیشین یک جای خورده، باز بخیر خانه آمیم دیگه. از بعد مورم ده خواب جان، صبح بخیر موریم دیگه سر خانه خو. هردیم قنجغه نایا لالیم دیگه موری. باز زندگی بود بسم مایی ده دیدن فامیل خو. حوال از خدا. زور برده می‌خوایه دیگه. پس کی رفته از بیخ فامیل، از بیخ خودیزا سخت است دیگه، آسان نیه. مقصد بازم شکر که مینج می تمامی ده جان جوری که خوش نیه، مینج که تمامی وجه می همیشه آرزوی دیگه خونه که وش کنی، اینمی تمام چیز است که چه نعمت است. هم کم دیم فامیل وش ده تمام جور است، شکر. اینمی تمام چیز بلده از ما یک دلجم آدم از این چی بوده دیگه. به هر قدر بیخ فامیل بیشی کمه. آدم بس نه، خوار از خوار نه، خوار از بیرار نه، مادر از اولاد. اید غیتا آدم چی آدم پور نمیشه. بازم هر هر وقت که ما مهاجر که بودی، اون مهاجر دیگه ملک نداشتی، ده هیچ طرف استه، تمام بغیر از ما تمام امیتر استه. هیچ کس یال یک جای نیه، یک زمان هم دک تمام تیت پرک استه. یا خدا خوشی بده، جان جوری بده، دعا کن که مو بوری بخیر بیشی سر منزل خو، بیخی فامیل خو. یعنی دیدن شی بس فامیل دیگه. خدای خو هزار بار شکر کنم که آمدم بیخی جوره. دیدن شد یک 40 روز، یک ماه شیشتی، یک از بهترین رخصتیم بود که آمدم اینجا بیخی فامیل خو تیر کدم دیگه. تشکر مونی شما. آبیم خیلی دیخ آبیم نمشتوم کور شما، پیش شما وایم نمونیم که دیخ میشه. مقصد خیلی قدر دیخه. امروز نان مان هیچ نخورد درست. خوش باشین دیگه، پنجغه سیما احمدی باشین. حمایت کنین، امی ویدیوهای هالیدی شی که توختین، رخصتیار توختین، حمایت کنین دیگه. تشکر از شما، بازم تمامی حمایت از شما ده کار دیگه. تا آخر قنجقه، تا که سیما احمدی ویدیو جور نه، حمایت قنجقه شی کنین، چینل شی سبسکرایب کنین، لایک کنین، کامنت های خو بدین، دل چی شده شیر کنین قنجقه دوستای خو. خداحافظی موگی دیگه. بخیر دیگه ویدیو از استرالیا، از جای قنجقه شیم سلام دعا مونی. بخیر بونین، سفرای شیم بی خطر ابی جان. خدا سفر شی بی خطر کنه. سفر آتی پسرم خدا بی خطر کنه، زابی همه جانم خدا بی خطر کنه. خدا من خیر نصیب بر کنه. آبیم یک از بهترین مادرای دنیایه. آبیم همیشه وظیفه مادر پدر اجرا کده بلده از ما، بلده بیخی فامیل از ما. تشکر بچه جان، تشکر. خدا ماری تا بیشتی در ما، خدای ما شی راضی. مرا عذاب نکد، خون جگر نکد. چهار چهار برادر تو وردو، دختر تو وردو. دعایم ده خوشی. ناچاری مرا گوش کدی، توری مرا قبول کدی. خنده راد مردم ننداختی، دروغ پرده خدا نگاه خدای ما شی راضی. دیگه نه، شما ده خدا سپردم بچه، سفر خدا بی خطر، سفر آتی سفر را خدا بی خطر کنه. بخیر خانه بی فامیل خو تو بوری. خدا فامیل آتی سرم یک دیگر نکشی. دعای از تو بلده از ما تمام چیز، آبی جان. دیگه شما رو به خدا سپردم. یا رب، خدای پاک نه. جگر آبی، قلب آبی. تو بخچه دل بلده. دختر بخچه دل مادره. بچه خدا بلده جان چی نگاه کنم خوبه. نه گیلان، بچکن. بچکن ده ویدیو ر توخ کد، میگه آبی مردو دختر خالی تعریف کده. آبی جان، بچکن تم خوب بچکویه. خوب دلسوز بچکو دره مادر جان. خدا از بچکو راضی. آر بچکن تو داد اولاد ارزش دره آبی جان. خیلی شکر، خوار شیرین چری. از دختران تو بچکن تو زیاد. بچکن تو زیاد آبی جان. خو زای ما آبیم قدر دیقه، سعدیه جان قدر دیقه. سیما احمدی خود چی هوش نکده نمیال حالا چی. اگر کمره ده بله شی ببرم، حال شی خیلی بده. ما رو مشکلین میگه نه یا سعدیه، چه قص خانتی ما یک وایم نمنی. اگه ده نه پیدام چه ریزه ریزه منفی منفی کامنت خو میدیه، مقصد بلده از ما تاثیر نه. اونمو نظریات شماسته. خوش باشین، قنجقه ازو نظر هر چیز ده دل شما. آره. آره عزیزای دلم، قد از مو باشین دیگه که آخر شی ویدیو ده کجا ختم میشه. این الان قید نان شده دیگه، مویم بگاه خنه بابای کوی کده. سعدیه جان ریم بگاه آخری دیگه بخین مینج تازه دسترخوا وار کده، سر نان شده. لالای جان من، آبه فرشته جانه، آبه خسر مادرین، سعدیه جان. جای شم خالی دیگه، مو نان نوش جان. تمامی مصروف ټیم غریبی. سعدیه جان، نیم بیگاه انجوای دیگه، صبا بیگاه غیتا ده دوبی اول از خدا. نوش جان، نوش جان، شکر جان، نوش جان، صدقیت. اینجا مزه‌دار چای سبز آورده. تمامی نان خورد، اینال ټیم چای شد. صبر، صبر، صبر. One, two, three. اویش از کاکه، کاکه را بیرو. برو کاکه فکر نه. دستیش چی بیگر بر دستیش منجی بشه. شاکر تازه بود. تشکر. آره جان، مامای کتیو. تو انسان خوش داشتی، نه؟